ترجمہ ݙے گھنو کیا ہے، جو اوندا استعمال دوائی دا تھیوے، جو ورنہ ہک ہی دوائی زیادہ کریندے ویسوں، اوندا زیادہ فائدہ کائنی تھیندا۔ انہاں دا وی چانس ہے پیا 18، 20 سال دی عمر تک؟ امکان تے ہر بچے دا ہے۔ امکان ہے پیا۔ لیکن ہوسی کائنا۔ لیکن اے وی ہے 10 توں 12% چانس ہے کہ تھی سڳدے، لیکن اساں کال گھن گھنے۔ جی۔ کالر ہن۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ جی کون ہے ساݙے نال؟ کراچی توں جناب۔ جی اپݨا ناں ݙسیسو؟ اظہار جی، کراچی توں۔ اظہار الحق۔ جی اظہار صاحب، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے جناب۔ اظہار صاحب۔ ڈاکٹر کول اے پچھݨا چاہنا کہ شاید جی اے ٹوتھ پیسٹ جیڑھے ہن مختلف، اے کئی ویلے تنفس وچ مشکلات پیدا کریندن، میں محسوس کیتے۔ جی اظہار صاحب، ذرا اپݨا سوال دہریسو تے ٹی وی دی آواز بند کر ݙیو۔ جی ہلکی، جی جی۔ اچھا، میں پچھݨا چاہنا کہ میں محسوس کیتے بعض ٹوتھ پیسٹ ایہو جہے استعمال کئی ویلے تھی ویندن کہ او وی ساہ دے وچ مشکلات پیدا کریندن، اے وی پاسیبل ہے؟ توتے؟ جی ہاں، ٹوتھ پیسٹ کئی ویلے پیسٹ گھنو نا سویرے کوئی۔ Tooth paste. محسوس تھیندے کہ جی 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 جی، اظہار صاحب تساں آہدے ہو، تساں کئی کجھ ٹوتھ پیسٹ استعمال کریندے ہو تاں شک ہے کہ اوندی وجہ توں ساہ the problem تھی ویندے۔ جی جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ جی اظہار صاحب، تہاݙا کال کرݨ لئی شکریہ، ساݙے نال رہسو، مزید وی ڳالھ بات تھیندی پئی، سݨدے رہسو، تہاݙا سوال دا جواب ݙیندے پئن۔ تاں سݨے کہ اظہار صاحب نے کراچی توں کال کیتے، اور آہدن کوئی ایسے ٹوتھ پیسٹ دی وی مطلب صورتحال ہے کہ ٹوتھ پیسٹ استعمال کروں دے نال ساکوں ساہ the problem. دنیا جتنیاں شیواں ہن، او کھاوݨ دیاں ہوون، پیوݨ دیاں ہوون، لاوݨ دیاں ہوون، او سنگھݨ دیاں ہوون، پر انہاں چوں کئی شے ہووے جیڑھی شے جیندا امکان ہے جو نک اچ چلی ونڄے، او سمیل ہی ہووے کہیں شے دی۔ صحیح، صحیح، صحیح۔ اوندے نال ہی ایندا امکان بہت زیادہ ہے جو اوندے نال ساہ دے نال تکلیف تھی سڳدی ہے۔ علاج واحد ہے، کیونکہ بنیاد دمے کوں تساں دمہ آکھو جیویں الرجی آکھو۔ تے ایں بنیاد ایندی الرجی ہے۔ بالکل صحیح ہے۔ اور جیڑھی شے توں ایندا مسئلہ تھیندا ہے، اوندی avoidance is the best treatment. ٹھیک ہے۔ اظہار صاحب، تہاکوں تہاݙے سوال دا جواب مل ڳیا ہوسی۔ ڈاکٹر صاحب آہدن اگر تساں محسوس کریندے ہو ٹوتھ پیسٹ دی وجہ توں کوئی پرابلم تھیندا پئے تاں ٹوتھ پیسٹ چینج کر گھنو، ٻیا ٹوتھ پیسٹ، ممکن ہے کہ ٹوتھ پیسٹ دی وجہ تھیندا ہووے۔ ڈاکٹر صاحب، اساں مزید ٹاپک اڳاں ٹریسوں۔ اساں ڳالھ کریندے پئے ہاسے دمے دے بارے، ٻالاں اچ دمہ۔ ایندے ساکوں اے ݙسیسو تے ایندی وݙیاں اچ تے ٻالاں اچ کیا ریشو ݙیہدے ہو تساں؟ ہاں، اے اہم سوال ہے مختار بھائی، اے جو وݙیاں اچ تے بچیاں اچ the ratio تے جیویں پہلے اساں آہدے کھڑے ہیں، ہے مختلف۔ اور ایندی ݙوجھی وجہ ہوندی ہے، وݙیاں وچ جیڑھے ویلے ہک دفعہ تھیندا ہے، عام طور تے لمبے عرصے تک چلدا ہے۔ ٹھیک ہے۔ بچیاں جیڑھے ویلے تھیندا ہے تے ایندا ریشو وقت دے نال گھٹ تھیندی ویندی ہے۔ بہت سارے بچے مختلف عمراں وچ ٹھیک تھیندے ویندے ہن۔ ایں واسطے جیویں عمر زیادہ تھیندی ویندی ہے بچیاں وچ، اکثر بچے ٹھیک تھیندے ویندے ہن۔ لیکن اساں ایہو اتھاں جیویں پہلے اساں ڳالھ کریندے کھڑے ہاسے، پیڈیاٹرک لنگ ایسوسی ایشن ساݙی جیڑھی ہے، اساں اتھاں ہک تحقیق کیتی ہے ملتان وچ سارے سکولاں وچ جیڑھے ہن، اساں انہاں ݙٹھا ہوئے جو اساں سوالات بھیجن والدین کوں، انہاں جواب ݙتے ہن۔ اساں اوندے وچ جیڑھا ݙٹھا ہئی، اوندے وچ ایندی ریشو جیڑھی ہئی، او 10 توں 12% دمے دے بچے ہن، اور الرجی ہئی انہاں کوں 20 توں 25% بچے ہن جنہاں کوں الرجی ہئی مختلف اشیاء توں، جیڑھی رپورٹ تھئی ہے۔ اساں ایں ویلے ہݨ ہک ݙوجھا کریندے کھڑے ہیں۔ ڈاکٹر صاحب، ساݙے نال کالر موجود ہن، بڑی اچھی گفتگو تھیندی پئی، اساں دوبارہ اتھوں جڑیسوں، لیکن ساݙے نال کالر نے، کال گھن گھنوں۔ السلام علیکم۔ علوی صاحب۔ جی، السلام علیکم۔ سر، مرسلین لغاری عرض کریندا پیاں جدہ توں۔ جی، مرسلین لغاری صاحب، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ جی، صحت طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہو سر؟ جی، مرسلین لغاری صاحب، کیا پچھݨا چاہسو؟ سر، پہلے تاں پروگرام دی تعریف کرݨا چاہسوں سر، سامݨے ویکھ کے ݙیہدے ٻیٹھے ہوں اساں۔ جی، مہربانی تہاݙی۔ بڑی مہربانی سئیں، جناب ہوݨی دا دیدار تھیندا پئے۔ شکریہ۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ میں پچھݨا چاہنا میں اپݨے ماموں دے بارے چ۔ جی جی، بالکل پچھو۔ کہ میرے ماموں دی طبیعت بہت ناساز رہ ویندی ہے ایں دمے دے بارے چ نا۔ جی جی۔ تے او ہݨ ایں ٹائم تاں خیر مظفر گڑھ اچ ہن۔ تے میں لائیو ݙیہدا ٻیٹھا وی جدہ اچ، تاں میں آکھیا چلو پچھ گھنوں۔ جی ہاں، بالکل۔ انہاں دی صورت حال اے ہے کہ انہیں کوں اکثر رات کوں بہت زیادہ کھنگ رہ ویندی ہے۔ تے دمے نال جیڑھا ہے نا انہیں دی بلغم وغیرہ وی ہوندی ہے، ریشہ وغیرہ۔ اوندے بارے چ اگر تساں جناب ہوݨی کولوں پچھ ݙیسو۔ جی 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 جی۔ تاں بہت مشکور ہیں سئیں۔ جی، مرسلین لغاری صاحب، تہاݙے ماموں دا ناں کیا ہے؟ سر، میرے ماموں دا ناں ہے سئیں غلام فرید۔ اچھا، انہاں دی عمر کتنی ہے؟ سر، میرے خیال 35 توں 38 دے درمیان ہوسی۔ اچھا، 35 توں 38۔ سگریٹ وغیرہ پیندن؟ ہاں، تھوڑی بہوں۔ اچھا، ڈاکٹر صاحب ݙسیندے پئن مرسلین لغاری۔ ہاں، ڳالھ میں سݨ گھدا سوال تے، مگر میری گزارش ایہو ہے، اصل چ میں جیویں پہلے اساں شروع چ ڳالھ کیتی، میں بچیاں the doctor ہمی اور بچیاں دی بیماریاں دے بارے چ اساں ڳالھ کریندے کھڑے ہیں۔ اگر تے 18 سال توں تلے دے جتنے ٻال ہن، جتنے مسئلے مسائل ہن، 21 سال تک چلو اساں ڳالھ کر گھنسوں، امریکہ دے پچھے لڳ گھنوں تے اوں توں زیادہ عمر دے بارے چ ساݙے کول ایں ویلے سوال نہ کیتے ونڄن بہتر ہے۔ او وݙیاں دے کہیں ڈاکٹر کول پچھ گھدا ونڄے۔ بچیاں دے جتنے مسائل ہووݨ، انہاں دے بارے ساݙے ڳالھ ہی کرو، سوال ہی کرو، اساں انہاں دے بارے چ ایں ویلے بنیادی طور تے بالکل صحیح۔ فوکس کیتے کھڑے ہیں۔ بالکل۔ اور سب میرا فیلڈ ہی وہ ہے، اوں دے بارے میں کوئی سوال کرو۔ جی، اوکے۔ تے ایویں مرسلین لغاری صاحب، تہاکوں تہاݙے سوال دا جواب مل ڳیا ہوسی۔ ڈاکٹر صاحب آہدے پئے میں ٻالاں دے دمے دے امراض، پھیپھڑیاں دے امراض دا ماہر ہاں پیا، کیونکہ انہاں دی عمر زیادہ ہے پیا، 35 توں 40 دے درمیان ہے۔